ستودني جواغو لما جغايت صاحبك سبكا سارا ودا شرف شفيك اطاطر دي جدنا حاكم قيائي هوت حبيبك على ارض سما كتاب درة الناسين ميلا لكن لو بيانا تحبیب پت مالک جو ہو ودو ظالما حاکم ہو شام جو والی ولایتا ابو جہل جو نسا ہو پر پٹ یارانا مانو مڈیو او مکہ مبارک جا او کن اہڑی سلام او گھرایو محمد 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 پٹھات عبداللہ جالا تھا کرے بطل جی بگلا دین سجائے پہنجو تو چوائے نبی مارو خار مکہ مبارک جا تو پڑھائے کلمہ بھی تو چوائے اے پانتے اے نرملی نبوتا باپان دھرائیو ابن مالک خیرہ جہاں جا ظلم زور ودا حکم حلائے ہاشمن تے سب پرسے امران لکھو گھرائے تہیں کے ابو جہل خطڑا سو اندم حلی آئیو رومکے منورا وٹھی بارہ ہزار لشکری او پانسا او سب جابر جوانا وٹھی بارہ ہزار لشکر پانسا دیکھا جابر جوانا اچیل تھا ڈڑو مکے کا بیرا ابو جہل استقبال لے آیو انویرا پوکیاں دعوت ہی اے تہجی اے وڈے دستورا مالکہ اوہ ہانے گھرائیو گھوٹکے جو محمد امینہ سوال جواب تہیسان کریوں بیانا جے برنا جے بلنکیت کریوں تکرارا مانو مکاؤں پہنجا جے ودا وزیرا قاسد کفارن جا اے حجر حبیبا اچی صدقیوں سردار کے ونے آوازا جیو آکے گھوٹ گھرائیوں آہے ابن مالکہ یا سن دے گا لڑی
اتيو حمدا حضرت ختیجت القبرا تي روئے رت فڑا ہے ہی چھاتیو قیو کافر نکو کٹا دعا گھرائی درگاہ میں عالمن اللہ او پڑھنا میں رکھے او الو يا باري رب تعالى الله حضرت باب قر صدیق جا محمد صبر کرو صبر تھیو مٿي رب رضا آهي الله پان سا رب حامي ہمرا بو بخمل وے سملوك لے آندا صدیق ایس بھرا بو پہران پارايون اتل سا جو جن سارا کو کرے لٹ مبارك ہتھ ۾ هليو اگڏي احمد هلي آيا قبيلا هلي يا اوتي جتوڑا قبيلا سب اتيا اتي كرسي دنا اوز سون جي جوهر جا جھلکا نوري تجلي نور جي جانب جمالا شمع بر شولا کرے تي سورج کے شرما حسن پسي حبيب ان جو کافر کل کمبيا کہ کہ مجال کا نتیجو کھنی کسے موہا اتے گھنی گھنی دیر کھا جیو ابن مالکا تُو اسانجي بطن جي كري تو بگلا بي تو چوائي بان تي نرمل نبوتا انت تعلم ان للانبياء كلهم موجزات كن مرسل موجزا فقال علي مسال سلام ماذا تريدون جو اين چاہتا چه سجل ہے الله الله ولكن يجب ان يكون هناك
ਬਰਕੀ ਮੁਨੀਰਾ ਬਿਆਡਾ ਦਸਾਏ ਪਾਸੇ ਖਾ ਨਿਕਰੇ ਜੁਬੇ ਜਨ ਸਾਰਾ ਭੋਗਲ ਜੀ ਸਜੋ ਥੀਏ ਦੇ ਸ਼ਾਹਦੀ ਰਹਿਬਰ ਸੰਦੀ ਰਸਾਲਤਾ ਉਹ ਮੰਨਿਓ ਵਾਤਾ ਖੇਲਾ ਤੂੰ ਆਹੀ ਸਚੋ ਨਬੀਆ سجدو صاحب کے اولے دے طرفا ابن کا اولے آیو ملک جبرائیل اچی دنائی سلام شفیع کے سنا سبحان و سخر و شمس و کول قمر آگو تو فرما سج چند تاب تاب تجا تم جا محبوبا وني ڏيکار ڪافرن کي تون مرسل موجدو بو ڪيو اشارو سج کي جي مٿي حضرت محمد سج ويو گم ٿي پئي رات متا چنڊ اُڀريو ٻمي چوڏي جي مسنا اُلندو اُلارن سان آيو ناز ڪناز مجا اچي بيٺو اوڏڙو سهڻي جي سر مبارڪ تا اُت سجي ٻٽڪڙا ٿيو پوري اڌ وچا هڪ اڌ سائي پاسي گريبان کان نڪتو منڪ برقي منيرا ٻيو اڌ ڏاهي پاسي گريبان جي نڪتو جبي جن سارا پو وري گڏيو سجو تو صحيح صدر بر سالتا بابا رات ستے مو خواب میں ڈٹھا ایک نورانی شخص جا کے مکھے پڑھایو نڈ میں اشہد جو وکر جاگی ڈٹھم پان جا صحیح سلامت عضوا اتوے تر چوبے سام میں ابن مالک اڑا معجزہ محبوب ان جا لکھے لکھ تھیا اے بن بھر آری سر متھے والی ولکنا پنجرو بسا باندی چوے مرا محبوب ان مہدا تو صلوات حضرت نبی کریم تے اللهم صل وسلم علیہ لکے درودا درودا سے Oh.